کتاب کون پہ دکھائی حسین کرتے ہیں ایک عجیب جی گل کتاب میں لکھائی حسین کرتے ہیں خدا اللہ بیٹھا ہوں جنرل آج کیا کر رہا اتنی جرت نہیں کہ خدا ودے عالم دے دربار دے وچ پیش ہو سکا جناب جی نہیں لے کے آدے میں تے اور بھی دربار دسا حیران ہویا کہ اللہ دے علاوہ کوئی اور بھی دربار ہے جتھوں میں شفا مل سکدی ہے پہلے شعر دے وچ جناب فطرس دا سوال دوسرے شعر دے وچ دوسری لائن دے وچ جناب جبرائیل دا جواب معاف کرتا ہے کوئی خدا کے مجرم کو معاف کرتا ہے کوئی خدا کے مجرم کو فرشتہ بولا کہ بھائی حسین کرتے سجدے سے کچھ
اس طرح سے کمائی حسین کے کتاب کن نے لکھائی مڈیا سیڑی کو مجھ باہر آئے